اللہ اکبر، اللہ اکبر۔ ماشاءاللہ جی، تکو اے عثمان اعظم آفیشل انہاں نا یوٹیوب چینل ہے۔ تے کتنا پیار محبت ہے، ہن اے آخنے کہ اس نے اپر کوئی سپیشل چیز انہاں لکھی ہوئی ہے۔ کنگریٹس جناب کشمیر ٹی وی۔ جی، بالکل، تساں نے ماشاءاللہ جی۔ کیا بات ہے۔ بسکٹ نہیں ضائع ہونا، سوالو نہ بھی سب ماڑی تاڑ۔ تاڑ سی نا تکانا، دلاں نے اساں بجھی گھننا۔ واہ جی واہ، کیا ہے بات ہے۔ آئی، آئی، آئی۔ قسم سے مزہ آ گیا جی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ سوہنیاں جناب والا، تساں ویڈیو بنانے ہو، اپنا ایک تساں نا یونیک سٹائل ہے جناب والا، اچھیاں لگنیاں۔ شادی کدوں کرنی؟ کڑی نہیں جمن ہوئی۔ نہ، کڑی جمی ہوئی ہے جناب والا، بڑی بھی ہوئی گئی ہے، کدھر ہن گھر نے کی بھی خیال ہونا چاہیے نا، مڑا ماشاءاللہ۔ چاچے کی ریکویسٹ کری اوڑا۔ چاچے کی ریکویسٹ کرو جی۔ اساں جوان ہوئی گیا۔ جوان ہوئی گیا جی، جوان نہیں، بڈھا پیا ہونا چاہیے، کیا کرنے ہو؟ جی عرفان بھائی، جیڑا تساں اپنا بہت مشہور سٹائل ہے، تھوڑا جہا بولو ہاں، پھر میں بولساں۔ السلام علیکم جی، امید کرنے کہ تساں سارے ول ہوسو۔ میں عرفان ظفر، تساں تکی رہے ہو عثمان اعظم آفیشل۔ واہ جی واہ، میرا کیا ہے بات ہے۔ اے جناب جیڑے نا سٹائل ہے نا، قسم سے اس نا میں دیوانہ۔ تے بالکل ہن جیڑا میں بولساں نا، تے عرفان بھائی وی ہلی جاسن۔ جی بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ میں عثمان اعظم، تساں تکی رہے فیملی یوٹیوب چینل عثمان اعظم آفیشل۔ جی ماڑا دوستو، تکی سکنے اج ماشاءاللہ جناب موجود ہیں میرپور کھاڑک نے مقام پر۔ اج جناب اساں نے ایک بہت ہی پیارے آزاد کشمیر نے ماشاءاللہ فیمس یوٹیوبر عرفان ظفر۔ اج جناب انہاں نے اساں اس ڈیرے پر آئے ہاں، جیڑا اج تو اساں نے آباؤ اجداد نے ڈیرے ہونے سے، پرانے مکان ہونے سے مٹی نے۔ تے جناب بالکل اساں عرفان بھائی کول آئی گئے ہاں۔ تے جناب اساں کی پورا مڈ ہاؤس وی تکساں تے نال نال عرفان بھائی نال گپاں کھڑلاں وی جاری ہوسن۔ السلام علیکم عرفان بھائی۔ وعلیکم السلام جناب، ٹھیک ہو؟ عرفان بھائی کیسے ہو؟ اللہ نا شکر جناب، تساں سناؤ۔ سب تو پہلے جناب بہت خوشی ہوئی تے جناب تساں کی سلور بٹن، سب تو پہلے اس نال سب سے مبارکباد دینے ہاں۔ بہت شکریہ جناب، تساں آئے ہو جیڑا اور مبارک پیش کر رہے ہو، میں بہت زیادہ شکر گزار ہاں۔ بالکل۔ تے دسو کہ عرفان بھائی، تساں مثلاً یوٹیوب نا کیریئر کدوں شروع کیتا؟ تے جناب یوٹیوب تو پہلے جیڑی تساں نی تھوڑی زندگی ہے نا، اس نے بارے تساں تھوڑا سا آگاہی دسو۔ پہلے جناب ٹین ایج تو میں پہلوانی سٹارٹ کیتی سی، کیاں کہ ساڑے جیڑے بزرگ جتنے سن نا، اے رہنے سن اس گراں جتھے تساں کھلتے ہو، ساڑا ایک پہلوانی نے ناں تو نا گراں مشہور سی، ساڑے بڑے بڑے پہلوان ہوئی کے گزرے جیڑے بزرگ سن۔ تے اگوں والد صاحب بھی پہلوانی سن۔ میں بھی اس کلچر کی تکی کے نا، مکی بھی حب سی کہ اس کلچر کی زندہ رکھاں۔ 12 سال تک جناب پہلوانی کیتی ہے، الحمدللہ۔ اس نے وچ بھی نا یوٹیوبر نا ایک بڑا نام ہے ماڑا، ماشاءاللہ۔ بالکل، او تساں، میں تساں نی ویڈیو تکیاں، تساں کافی جناب مشہور پہلواناں نال بھی تساں باں پوڑی اور ماشاءاللہ تساں نی جیڑا پکڑ ہونی سی نا کہ بڑے بڑے پہلوان بھی اس کی چھڑانے تو انہاں کی زور لگنا۔ یہ گل ہے، اللہ تعالیٰ ماڑی باڈی کی سنگل رکھیا، لیکن ماڑے اندر اتنی سٹرینتھ اللہ دتی ہے نا کہ جس جس پوڑیا اسی پتہ لگا کہ واقعی کسا جنے پوڑیا۔ بھائی بڑا ایک اللہ تعالیٰ ناں دتا ہے۔ پڑا ہی میں لینا سا نا تے دنیا جناب والا کھلی کے تاڑیاں مارنی سی، وہ واقعہ آئی گیا تے ہن شغل دسسی۔ تے عرفان بھائی، میں دسو کہ تساں یوٹیوب نا کس طرح شوق ہے؟ اے شوق جناب والا، جس طرح ساڑا کشمیر چ پتہ ہے کہ اس نا ہر ایک کونا پیارا ہوئے۔ تے اے چیزاں نے میں تکنا سا نا نیچرلی، تے ماڑے اندر اے چیزاں ایسن تے اٹریکٹ کرنیاں سن۔ میں ڈرون نال ویڈیو اگے پچھے نکیاں موٹیاں شوق پئی گیا بنانے نا۔ اس تو بعد نا کوئی سال ڈیڑھ ہی ہوئی گیا، میں پراپر جیڑا نا ولاگنگ سٹارٹ کیتی ہے۔ بالکل، تساں جیڑا کیریئر شروع کیتا، اس ٹائم تساں کی اتنی پاپولیرٹی نہ لبھی ہوسی۔ تے جیڑا ہن ماشاءاللہ ساڑا ماڑو پڈا پھس گئے ہو، اس تو رمضان وچ تساں ماشاءاللہ چینل تساں جیڑا گرو شروع ہویا، اس نے بارے کیا بات؟ جا، اصل جیڑا ماڑا چینل سی نا، رمضان شریف سٹارٹ ہونے لا سی، تے میں سمجھا کہ رمضان نے وچ اگر میں روزے رکھساں، تے چینل فارغ ہوئی جاسی۔ ایک بندے نے اندر نیچرل شیطان وسوسے بانا بندے نے۔ لیکن رمضان نے اندر جیڑی ماڑے چینل کی ماشاءاللہ روزے بھی رکھے اور چینل کی جیڑی بلندی لبھی نا، اس تو بعد ماڑا چینل پچھے نہیں اڑیا، اگے ہی جانا گیا وا۔ اچھا۔ جا۔ تاں اے می گل دسو کہ جب تساں یوٹیوب نی فیلڈ وچ آئی گئے ہو، تساں پتہ ہے کہ یوٹیوب نی فیلڈ ہے ایسی، اسی تساں نے سجن بھی ملنے تے دشمن بھی ملنے۔ تے اس نے بارے کیا محسوس کیتا اچھی کو؟ میں جناب والا اج دن تک، حالے تک تقریباً اوور آل جتنے دوست یار ملے نا، ہن می نہیں پتہ دلا نہیں، اللہ ہی جاننا ہے، لیکن ہر بندہ ایک اچھے اخلاق نال، ایک پیار محبت نال ملیا، اور سپیشلی تساں تکو تساں جے بندے یا اور جتنے فین اتھا تک آئے، تے او ایک پیار محبت نے نال ہی آئے۔ ویسے کون کسا کول اتنے دوروں چکسواری، ڈڈیال، تے کتھوں کتھوں جناب والا اچھنا۔ تے شاید دشمن بھی ہوسن، لیکن می کوئی پرواہ نہیں اس چیزاں نی، کیاں کہ ایک دیہاڑا جانا اس دنیا پروں، اور جس دیہاڑا اللہ نا حکم ہوسی، اسے دیہاڑے جو کچھ بھی ہونا ہوسی، ہوسی۔ تے مثلاً تساں کی تقریباً 2، 3 سال ہوئی گئے اس فیلڈ وچ؟ ڈیڑھ ایک سال تو پراپر، یعنی کہ ولاگنگ کری رہے ہیں جا۔ تے تساں مثلاً کیا فیل کرنے ہو کہ اس فیلڈا چ اچھنے نا کیا فائدہ تے نقصانات کیا اس نے؟ جناب والا، اس فیلڈا وچ نقصان کوئی بھی نہیں اب تک۔ جب تک تساں ویو ہننے واسطے، پاپولیرٹی، شہرت ہننے واسطے کوئی ایسا نواں پنگا یا کوئی ایسا غلط کم نو کرنے نا کہ اساں کی یہ چیز کرساں سے زیادہ ویو لبھی جاسن۔ اب تک یہ چیز ٹھیک ہے، جب تک تساں کوئی نہ کرنے، جلا تساں یہ چیز سٹارٹ کری دینے ہو نا، تے میں سمجھنا وا کہ آخرت بھی بندے نی گندی ہونی سٹارٹ ہوئی جانی ہے۔ دنیا تے چار دیہاڑے ہے نا۔ اج جتنے مرضی اساں فین فالوور ہوسن، کل آخر اینڈ ہے۔ بڑے بڑے بادشاہ بھی تے گزری گئے نا جناب۔ اس طرح ہے۔ تے میں دسو کہ مثلاً جڑا تساں یوٹیوب سٹارٹ کیتا، تساں پتہ ہر یوٹیوبر اپنی کافی اگے سوال کری، چلو میں تھوڑا جا پچھی کناں کہ تساں، میں تساں کافی ویڈیو تکیاں کہ تساں اپنی ارننگ بھی شو کرنے ہو، تو اس نا کیا سسٹم ہے تھوڑا؟ یہ سسٹم ہے جناب، ویسے چھپانے ہوسن یوٹیوبر، میں خود بھی تکیا ہوا ہے، وہ شاید ساڑی ارننگ کی نظر لگی جاسی۔ لیکن بے شک توکل تو اللہ کرو نا۔ توکل اللہ نی ذات پر ہے کہ اے یوٹیوب اے چیزاں دینے لا بھی اوہی ہے، ہننے لا بھی اوہی ہے، اس نے حکم تو علاوہ پتہ نہیں ہلی سکنا۔ تے ماڑی انکم الحمدللہ 2، 2.5، 3 نے درمیان نارمل رہنی ہے۔ تے زیادہ زیادہ 5، 6، 7 تک بھی لئی جانی ہے پر منتھ۔ ٹھیک ہے۔ تے جناب، جیڑا مڈ ہاؤس آ، تساں کدوں سٹارٹ کیتا تے اس نا کیا اے جناب، کوئی میں نومبر نے وچ اس کی سٹارٹنگ کیتی ہے۔ تے ہن سمجھی کنو فیبرری چ کمپلیٹ ہے، یعنی کہ 3، 4 مہینے اس کی لگی گئے جناب، کنٹینیو ورک کیتا۔ تے ہن اچھو جناب، نالو نال تھوڑا مڈ ہاؤس اساں دسو کہ ماشاءاللہ جیڑا اساں آباؤ اجداد نا جیڑا کلچر سا، او کس طرح اساں آباد کیتا۔ جا، پہلے تو ککڑ چیک کرو جناب، دیسی۔ اے گفٹ لبھا جناب، اجے فین دے کے گیا۔ واہ، بچے تک تھوڑا تھوڑا نال دسنے جو تھوڑے تھوڑے۔ ککڑی نال تے جناب والا بچے۔ اور یہ پیور اصیل جناب جوڑا۔ واہ۔ اس تو بعد یہ طوطا بھی ماڑے فین دے کے گئے جناب والا۔ اور ایک اور چیز میں تکی، عرفان بھائی، اگر میں تھوڑا جا، اگر میں پہلے پتہ نا اس چیز کا شوق ہے نا، ماڑے گھر چھ تو ست اوریجنل ادڑے۔ اچھا۔ اگر اب میں پتہ ہونا، میں تو بالکل آنا۔ چلو جناب، نیکسٹ ٹائم سفر آئے ہو تو ساڑے واسطے تساں ڈڈیال ایسو نا، تساں کی گفٹ دیساں جناب۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تساں کی گفٹ میں سر سوچیا ہوا، او سر دینا۔ بالکل ٹھیک ہے جناب۔ ہن اگر اچھا تو اس نالو نال مڈ ہاؤس پکڑے کہ کہڑی کہڑی چیزاں آئیاں، تو آئی جو سر دسنے جو نالو نال اساں کی۔ اے جناب تکو ہاں تندور پرانے زمانے نا۔ کیا بات ہے۔ الا اساں نی ماوڑیاں تے پہ روٹیاں لانیاں۔ روٹیاں لانیاں ہوئیاں سن، جی ہاں۔ باقی اے جیڑے برتن تکنے ہن زیادہ تر، اے انکل اختر۔ ماشاءاللہ، ویڈیو تکی جی، ماشاءاللہ، فرشتہ صفت اگر انسان ہے نا دنیا پر، تے چوہدری اختر ہے۔ چوہدری اختر ہونے، من گیا جی، یہ گل ہے۔ باقی اے جیڑے سلور نے تکنے ہن بھانڈے، اے اس ٹائم نے ساڑے دادی اور داجا نے۔ اے جیڑے چینک تکن لگے ہو، اس تو بعد اے چھانی ہے، جماں شماں آٹا چھاننے واسطے۔ تے ایک چیز ساڑی کمی رہی گئی نا، چکی کتھے آئی؟ چکی جناب والا گھر ہے۔ چکی۔ اچھنے والی ویڈیو چ انشاءاللہ چکی بھی تساں تکسو۔ ٹھیک ہے۔ اور اے تکی سکنے ہو۔ واہ، اے تک پرانے وقتاں تھال۔ اے جناب ساڑے دادی ہوراں داجا چ لبھا سی۔ اس نے چاول شاول بنانے تے یا ہور کوئی چیز رکھی کے نا، تے دھونے واسطے آ جناب والا۔ تے ادوں نا اساں سانبھے آوے، جدوں نا اتھوں اساں اپر گئے ساں۔ تے جلا پسند سو اپنے والدین جلا پرانا جلا سسٹم جلا سو سوچنے ہو، تو جیڑی تھوڑی فیلنگ ہے، او سن تھوڑی دسی۔ یقین کرو، میں کتنی واری کلی ہوں نا، میکی رون آئی گیا، بلکہ رویا بھی ہوساں۔ اس زندگی نی امیجن کری کے نا کہ او زندگی کتنی سکون والی سی۔ یا ایک اپنے بزرگاں نی یاد اچھنی ہے کہ ساڑے دادی دادا او کتنی سمپل زندگی گزاری گئے سن۔ کاش میں آنا کہ میں اس دور نے وچ ہونا، اس دور نے وچ نہ۔ عرفان بھائی، لگنا تساں نی روح بڈھی ہے۔ بالکل جناب، کوئی بزرگاں نی روح ہے ماڑے اندر۔ پرانے دادیاں نی روح۔ کیا کہ جتنی ماڑی شوق ہے نا، اے ساریاں پرانیاں چیزاں نال ریلیٹ کرنی ہے جناب۔ تے بالکل، تے اے تے کس کو تندوریاں، تے اے تے کوئی منڈی تے کوئی اے بھی کافی پرانی ہے، تے نال اگر آئی جو تے کوئی اے جڑا سارا اے کدروں آندا نے تے کیا اس اے جناب، اس دا سارا اپروں کپی ہے، لمڑاں نالوں، ڈنڈے، لکڑاں، یہ وہ، ہر چیز اتھوں ہی کپی، اتھوں ہی مٹی جناب والا کڈی، اتھوں ہی بٹے کڈے، اتھوں ہی پانی کڈیا۔ کوئی چیز شہروں نہیں خریدی کے آندی تکو۔ جس طرح او لوکاں سارا کوئی بنایا سی نا، اس زمین چوں، جنگلاں چوں کڈی کے، اساں جناب اس طرح تکو بنایا سارا کوئی۔ بالکل، تے اگر اندر آئی جائے، اشراق بھائی سو نال آئی اندر دسو جی۔ تساں خود آپ سکنے ہو۔ ماشاءاللہ۔ عرفان بھائی تھوڑا ادھر نال ایسو۔ اے جڑا دروازہ، اے جناب کوئی پرانا یا کیا نواں؟ اے بھی جناب پرانا دیاراں دروازہ، 100 سال تو اوپر اس نی عمر ہے۔ دیاراں لکڑ سے پتہ اس طرح سب تو مہنگی ہے۔ مہنگی ہے، بالکل۔ تے تکو اے بھی میں کسے بندے گفٹ دتا جناب، دو دروازے۔ میں عرفان بھائی قسم سے لکی ہو، گفٹ بڑے آج کل لبھے۔ جا، بہوں اور مہنگے مہنگے گفٹ جناب والا۔ چھائی گیا، چھائی گیا۔ چلو جی، اگا، اگا۔ بھائی تھوڑا جا اندر چلے جاؤ۔ اگر لائٹ تو دسو تو کو اندھیرا کافی ہے، تکی سکنے ہو ماشاءاللہ کافی گفٹ وغیرہ اندر ہے جناب، پیالیاں شالیاں ہر چیز۔ اگر تھوڑا جا اپر کرو تے جناب تکو کتنا چھت خوبصورت آ۔ تو نالو نال میں قسم سے عرفان بھائی مزہ آئی گیا۔ تساں نے اج آیا نا، قسم سے بہت سکون۔ اگر ادھر آئی جاؤ تے اے جڑی چیز ان قسم سے عرفان بھائی، میں نا کہ مزہ آئی گیا، پرانے زمانے نے کتنا اس کی آخیا جانا سا جناب، دھاگے والا۔ دھاگے والا، تکو جی، ایہہ بڑا تگڑا ہونا سی، ہن تے جناب والا ایہہ نکا جیا۔ نکا جیا ہوئی گیا، بالکل۔ جا۔ ایہہ تے خالی شو پیس ہے نا ساڑے واسطے۔ بہت زبردست، زبردست ہے۔ ہن جلو ادھر وی ہوئی گئی۔ تے جناب والا، ہن میں اساں عرفان بھائی تے اک گفٹ وی آندا سا، او گفٹ عرفان بھائی کی دینے آں۔ تے اس تو بعد جناب جیڑی نا جناب کنواں آ، مسجد ہے، تے او وی نالو نال دساں تے فیر ہن جلنے آں۔ پہلے گفٹ دیساں تے اس تو بعد فیر اگلے جیڑے سسٹم ہے نا، اسے چیک کراساں۔ تے بالکل جناب والا، اساں کی سب تو پہلے دسیا سا کہ جیڑی عرفان بھائی کی سلور بٹن ملیا یوٹیوب پر، تے ماشاءاللہ بڑی خوشی ہوئی۔ اور اس بٹن نے مارے اتنی جدوجہد ہونی، کوئی سوچی نہیں سکنا۔ اس نے بارے چ عرفان بھائی کو پچھنا کہ کتنی جدوجہد سے کرنی پئی۔ اس نے واسطے جناب والا ایہہ کدے نہیں سی سوچیا کہ ماشاءاللہ بھائی لبسی، ایہہ نہیں سی ٹارگٹ۔ بس محنت کرنا گیا واں، کافی ہارڈ مثال یوٹیوب نا سفر رہیا ہوا ہے۔ لیکن تکو اج اللہ نے پاک نے حکم، ماڑے کول اک یوٹیوب نی طرفوں اک ایوارڈ ہے۔ اور پہلا کشمیری ولاگر ہاں میں ماشاءاللہ جس نے کول ایوارڈ ہے جناب والا۔ اور تکو ماشاءاللہ کشمیر ٹی وی، 100K سبسکرائبر۔ 100K سبسکرائبر۔ ماشاءاللہ تساں اس بندے کول سائن کرائے جس نا کہ میں صفت کیتی سی کہ فرشتہ صفت اگر دنیا پر انسان ہے، چوہدری اختر صاحب۔ بالکل جناب والا، چیئرمین آف کوٹ۔ جی ہاں، انسانیت نا درد رکھنے والے۔ قسم سے بہت مزہ آئی گیا۔ اور تساں جلے کوٹ وی جانے ہو، تے او تساں نے قسم سے میں فیلنگ تکیاں، کوئی یوٹیوبر اس نی میں فیلنگ اج تک محسوس نہیں کیتیاں، جیڑے میں تساں او درد محسوس کیتا، اس نے بارے کیا بس؟ ایہہ جناب والا، جلے میں اتھے جانا نا، یقین کرو اتنا ایموشنل ہو جانا۔ پہلی وار جلے میں اتھے گیا، میں رون لئی پیا، ماڑے کول کھلن نہیں ہویا، انہاں بچے تکن نہیں ہویا۔ اج وی جلے میں جائی کے تکنا نا، تے اک خوشی آلی فیلنگ ہونی ہے کہ بے شک انہاں بچیاں کی زمانے ٹھکرایا، روڈاں پر سٹ چھوڑیا، کچرے سٹ چھوڑیا، لیکن ایہہ خوشی ہونی ہے کہ چوہدری اختر صاحب فرشتہ صفت انسان، انہاں انہاں ننیاں فرشتیاں چائی کے اج جناب والا اپنے پیراں پر کھلایا، شادیاں کیتیاں، اگے گھر ہی نکے دتے، کم لوایا سارا۔ اور تکو ماشاءاللہ کل ولاگ انہاں تکیا کہ عمرے پر ماشاءاللہ 18 بچے بچیاں انہاں کھڑے۔ 18 بچیاں بچے اور سٹاف نے ممبر وی کچھ کھڑے۔ ہر سالو سال ماشاءاللہ او اس طرح کھڑنے۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ تے عرفان بھائی، جیڑا ہن تساں لائیو دسو کہ جناب اساں کی آن لائن ساری آڈینس تکی، تساں کی ڈڈیال دعوت دینے آں تے کدوں آسو؟ اے دسو۔ جناب، تساں نمبر اپنا دیساں، وعدہ نہ کرنا، زندگی نا کوئی پتہ نہیں ہونا، انشاءاللہ۔ لیکن اے ڈن ہوئی گیا کہ تساں نال جناب کھانا کھاساں ڈڈیال اچھی گیا۔ انشاءاللہ۔ ضرور۔ موسٹ ویلکم، موسٹ ضرور، ضرور، انشاءاللہ۔ ہاں جی، بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، جناب والا ماشاءاللہ تساں دسا سا کہ عرفان بھائی دا اساں گفٹ آندا۔ تے جناب عرفان بھائی پہلے اپنا گفٹ وصول کرو نا، تے جناب اس کی اوپن کرو تو تساں کی خوشی ہوسی کہ اس پر لکھیا ہوا کیا ہے۔ ماشاءاللہ جی، تکو اے عثمان اعظم آفیشل انہاں نا یوٹیوب چینل ہے۔ تے کتنا پیار محبت ہے، ہن اے آخنے کہ اس نے اپر کوئی سپیشل چیز انہاں لکھی ہوئی ہے جناب۔ تے اے ہن اساں اتھا اک چیز رہی گئی ہے ڈیرے پر، ہن کوئی ویور جناب پلیز کوئی چھریاں ترے چار گفٹ کر۔ ہاں، اے وی گل ہے۔ جا، کیونکہ چھریاں نی بڑی کمی ہے جناب والا۔ بالکل جناب۔ اس کی پراپر کھولو جی، پراپر کھولی۔ اگر طاہر بھائی تھوڑا کول آئی جاسو اس پر۔ کیمرہ مین جی، اے تکو جناب، کنگریٹس جناب کشمیر ٹی وی۔ جی، بالکل، تساں نے پہچان آنا جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، تکو کتنا ہی پیارا سٹائل نا کیک ہے، کیا ہی بات ہے۔ تے بالکل عرفان بھائی اس کی کھولنے ہیں اس کی پورا، دسو جناب اس کی اوپن کرو۔ تے جناب والا اس کی کٹو سو کیک۔ اے تکو جی، ہن کیک کی اساں کٹن لے آں۔ چمچے نال۔ چمچے نال۔ چھری نال تے ساری دنیا کٹنی ہے نا۔ بسم اللہ کرو جی، بسم اللہ۔ ماشاءاللہ جی۔ کیا بات ہے۔ بسکٹ نہیں ضائع ہونا چاہیے۔ ہاں، بسکٹ پورا۔ پہلے میں نا تساں کی میں نہ، نہ، تساں ہی کھوا، تساں ہی کھوا۔ جی؟ چمچے نال کھوا، چمچے نال کھوا، جناب کرن گے، چلو خیر ہے جی۔ بسکٹ نہ کھوا لو سکی۔ بسکٹ کھوا لو، نہ بسا پر ماڑی تاڑ۔ تاڑ سی نا تے کھانا، دلاں نے اساں بجھی گھننا۔ واہ جی واہ، کیا ہے بات ہے۔ زبردست ہوئی گیا جی۔ ہن جناب والا، کیا نہیں، نکا جا ہے۔ جڑا جیسا مرضی دے۔ دل نہیں کرنا اس طرح۔ بسم اللہ۔ آئی، آئی، آئی۔ قسم سے مزہ آ گیا جی۔ ماشاءاللہ تکو جی، فینز نا کتنا پیار ہے۔ کسا کو پیار ہونا تے جناب والا اچھنا ہے بندہ۔ تکو جی، تساں نا پیار سی، تساں نی ویڈیو روز تکنے آں تے اساں ڈڈیال تو کیا بات ہے جناب، کیا سپیشل تساں نے ملن مارے اساں آئے آں جناب، اساں۔ ماشاءاللہ، بڑی مہربانی۔ میں سواد آیا نا؟ میں نا مزہ آئی گیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایسا کرنے والے۔ ہائے ہائے ہائے، کیا ہی بات ہے جناب والا، مزہ آئی گیا میں۔ بابے مچھی نی پارٹی کو دیسو، چھوڑو۔ مچھی نی پارٹی جی دیساں انشاءاللہ۔ پہلے اعلان کرو، اعلان۔ اعلان کرو نا، پتہ لگا۔ کھلا اعلان ہے جناب والا، مچھی۔ کو دو ترے من منگائی کے نا، ٹھیک ہے۔ تے سپیشلی جناب تساں ساریاں دوستاں یاریں انوائٹ کرساں۔ ٹھیک ہے بابا، انشاءاللہ۔ پکانی تساں آپے ہے۔ نہ، او تساں نی کلی والا سٹائل تساں پکاسو سرکار۔ بالکل ٹھیک ہے جناب، وعدہ ہوئی گیا انشاءاللہ سارے یوٹیوبریں بلائی سپیشلی تساں دعوت دئی کے اتھے۔ ٹھیک ہے۔ انشاءاللہ، ٹھیک ہے۔ تے جلا اساں ویڈیو لانے آں، جلا تساں اساں تکنے آں، تے بس تساں اساں ویڈیو کس طرح لگنی ہے، کیا؟ سوہنیاں جناب والا، تساں ویڈیو بنانے ہو، اپنا ایک تساں نا یونیک سٹائل ہے جناب والا، اچھیاں لگنیاں۔ میں تکیا کتنی واری تساں نے آئیاں ویڈیو ماڑے سامنے۔ اچھا۔ تے جلا آئیاں تے کلک کری نا، آہاں اینڈ تک جانا، اینڈ تک نہیں، میں پھر شارٹ ٹائم دی وجہ، لیکن تھوڑی مچ ضرور جناب اساں ویڈیو تکنے۔ کنٹینٹ پسند اچھنا کوئی۔ زبردست ہے، جاری رکھو جناب انشاءاللہ۔ تے بالکل انہاں کوئی سبزیاں وی لائیاں سی عرفان بھائی، تساں کل اینڈ ولاگ تکیا، سبزیاں کیا کیا تساں لایا تس؟ سبزیاں جناب والا مکس ہی جیڑیاں چیزاں ہن اگے گرمی آئی رہی ہے نا، تے ایہہ بھنڈیاں شنڈیاں ہوئی گیاں، ٹماٹر، کھیرے، مولیاں شولیاں، اے ساریاں چیزاں نا مکس اپ ہی یعنی کہ لائیاں، تے کوئی پھل شل جیڑے نے اے لائے۔ اچھا۔ کیونکہ اگے ٹھیک 3 مہینیاں بعد آئی جاسی ڈیم، اس تو پہلے پہلے ساڑا دل ہے کہ سبزی ہوئی جائے، تے اساں وی جناب والا نیچرل انداز۔ ایک ہور سوال اس طرح کہ عرفان بھائی کرساں، سارا یوٹیوب ہر چیز ہوئے گی، جیڑی تساں جیڑی دل ہے جیڑی شادی کدوں کرنی ہے؟ اے شادی انشاءاللہ جناب والا جدوں اللہ ہی منظور ہوسی کرساں۔ اے ہن چیز گھر آلے کڑی نہیں جمن ہوئی۔ نہ، کڑی جمی وی ہے جناب والا، بڑی وی ہوئی گئی ہے کدرے۔ بڑی ہوئی گئی، ٹھیک ہے۔ جی ہاں، بس ہن اے ہے کہ جدوں ہن اللہ نا حکم ہوسی، تے ہن گھر آلے کی وی خیال ہونا چاہیے نا، مڑا ماشاءاللہ۔ چاچے کی ریکویسٹ کری اوڑا۔ چاچے کی ریکویسٹ کرو جی۔ ہلا، چلو، اے چاچا ویڈیو تکسن نا۔ ہاں، چاچا تکسن نا والا۔ کہ مڑا ساڑا جوان ہوئی گیا۔ جوان ہوئی گیا جی۔ جوان نہیں، بڈھا پیا ہونا۔ کیا کرنے ہو؟ عرفان بھائی، عمر کس طرح؟ ماڑی عمر اس لے جناب والا، اللہ خیر کرے تے کوئی 70 ایک سال ہے۔ یعنی کہ بڈھی روح ہے نا؟ یعنی بڈھی روح، تاں ہی تے کوئی بنتا نا جناب۔ 30 سال عمر ہے جی، جیڑی ماڑی نیچرل عمر ہے۔ اچھا، اے تو بچے ہو جی، کہڑا جے کہڑا گیا؟ نہ، صرف بال پہ چٹے ہونے نے، ہور کوئی فکر نہیں۔ تے بالکل جناب والا، تساں کی کیک شیک دتا، تے ہن میں آنا بہت لیٹ ہونے پے، کافی شام ہی ہونی، تے میں آنا اساں ویڈیو نا اینڈ وی کرنا، تے جلنے آں تے اساں ویڈیو بھائی، عرفان بھائی جلنے آں اتھے اینڈ کرنے آں ویڈیو۔ بالکل جناب، تسی اگے جلی چیزاں دسنے آں۔ بالکل آئی جاؤ جی۔ ہاں جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، جناب والا تساں کی مڈ ہاؤس دسی رہے ساں، تے ماشاءاللہ بہت ہی خوشی ہوئی سی۔ اساں جناب اج اساں عرفان بھائی نے جناب بالکل اس ڈیرے پر آئے آں، او جناب ایسی ایک کلچر سسٹم ہے جیڑا اج تو اساں نے نسل در نسل جیڑے آباؤ اجداد سن، انہاں اے چیزاں تکیاں اور انہاں جناب عالی انہاں چیزاں کی اجاگر کیتا۔ اور ماشاءاللہ اساں کی بہت خوشی ہوئی کہ اج نی نئی جنریشن جیڑا 20 سینچری چلی رہی، اس وچ ایک ینگ بچہ جناب اس فیلڈ کی اوپر آندا اور او پرانا جیڑا کلچر آباؤ اجداد نا سا، اس کی اس اجاگر کیتا۔ ماشاءاللہ عرفان بھائی، بہت خوشی ہوئی کہ جناب تساں اے جناب پرانے کلچر آباد کیتا، اس نے بارے جناب تساں تھوڑا کہہ رہنمائی دیسو۔ سب تو پہلے جناب عثمان بھائی، تساں نے میں شکر گزار ہاں، تساں ساڑے اس جگہ آئے ہو جناب، ٹائم کڈی کے، اور تساں ساڑے واسطے ٹائم کڈیا جناب۔ تے اے جناب ایک مکی شوق سی کہ جس طرح نی او زندگی گزری ہے، ساڑے دادا، دادی، پڑدادا اسے طرح اے زندگی گزاری کے گئے۔ اج کل نی جنریشن اے چیزاں کدوں پتہ ن جناب۔ تے ماڑی کوشش تھی کہ میں خود وی اس زندگی کی فیل کراں کہ زندگی کی ہے جی سی، اور نال اپنے ویورز کی وی دساں، نال جتنے بندے اتھے وزٹ کرنے تے وی اچھن، او تکی سکن، اپنے بچیاں دس سکن کہ مٹی نے مکاناں، پتھراں نے مکاناں چ کی ہے جی آخر زندگی سی اور کتنا سکون سی۔ تکو جلے سو انہاں چیزاں جلے محسوس ہونا، او سو اپنی فیل بہت جلے سو جلے صبح صبح اتھا اچھنا سا، او کڑا فیل ہونا سا۔ یقین کرو بھائی، عام بندہ ہونا نا، کم کری کری پورا مزدوری کرنا نا، او تھکی جانا۔ لیکن ایسی ایک شوق یا اتنا مکی جنون سی نا کہ سویلے تو شامی تک جناب دل ہی نہیں سی کرنا اتھوں جانے نا، اتنا ایک سکون سی۔ پتہ لگنا کہ میں کدے جناب اپر رہیا ہی نہ، میں رہیا ہی اتھے ہی آں، پیدا ہی اتھے ہویا۔ ماڑی ایہہ کوئی فیلنگ ہوئی گئی ہے جناب اتھے۔ بالکل، تے جناب ماشاءاللہ جناب اساں کنواں تکی رہے ہیں، اے جناب کتنا پرانا کنواں سی تے اس نا کیا کوئی سسٹم سی پرانے وقتاں چ؟ عثمان بھائی، اس کنویں نی بڑیاں وڈیریاں نال پچھیا، لیکن انہاں وی آکھیا، جنہاں نی عمر 70، 70 سال ہے، انہاں آکھیا اساں نی اپنی پیدائش توں پہلے لے ہوش سنبھالی ہے، اسی حصہ دا تکیا۔ ساڑے گراں نی اے ہسٹری کونی پتہ مکی کہ 700 سال، 800 سال یا کتنا پرانا ہے۔ اے کھوہ بہت ہی زیادہ جناب پرانا ہے، لیکن او لوک سچے سن، تکو انہاں بنایا، اس پر 70 سال ہوئی گئے ڈیم کھلتے ہو۔ لینا، چڑھنا۔ تے جیڑا پانی جیڑا اس نا پہلے گندا ہویا سی، تو ہن تساں ریسائیکل اس کی کیتا پانی کی؟ اس کی جناب کوئی پانی گندا نہیں سی۔ اساں اتنا زیادہ پانی مٹی چ استعمال کیتا ہوا نا، اس نی وجہ تو جیڑا کوئی تھوڑا مچ چلو اے سی نا، او وی جناب والا ٹھیک ہے۔ ہن اساں پینے وی اتھوں آں، ایون کہ نہانے وی اساں اتھے ہی آں، شوق نے نال نا۔ پراپر اسے طرح جناب والا اساں زندگی گزاری۔ اور تکو جی کہ پرانے وقتاں کی میں تساں کی تھوڑی جی گل کراں کہ اساں نے گراں محلیاں چ جلے اساں نیاں خالہ، اساں نے ماوریاں، جلے محلے گراں نے کنویں ہونے سے تے کٹھے ہونے سے نا، تے ایک عورت آنی سی، "بھینو، میں تھوڑی جلدی چ آں، تے میں بھرن دے۔" تے ماڑا جناب، میں ماڑا نکا رونا پیا یا میں ہانڈی بنانی۔ ایہہ گل ہے۔ ایہہ گل ہے جناب۔ بالکل جناب، لیکن او اک دوئے نے احساس بھی کرنے سے۔ اج نے دور وچ کدے اے ٹائم آئی جائے نا، تاں اساں تکو چرخی تروڑی چھوڑاں، چرخی تروڑی چھوڑاں۔ جا۔ تے بالکل اے تکی سکنے، ماشاءاللہ، اے تکو۔ اے جناب، اے بوکا جناب والا تکو۔ ماشاءاللہ، ظہور ہے نیچے۔ چھوڑ دو، جاسی آپ۔ واہ جی واہ، کیا بات ہے۔ واہ، کنویں اندر پہنچی گیا جی، بڑی گل ہے، بڑی گل ہے۔ تکو جناب۔ واہ، زبردست، میں آنا کہ پانی تکو پراپر اک پرانا سسٹم۔ تکو کس طرح باہر آئی رہیا، آئی رہیا جناب، تساں دسنے آں، پانی سارا چیک کرانے میں، کیا بات ہے۔ اے ڈونگا کتنا؟ اے ڈونگے نا کوئی حساب نہیں جناب۔ بہت زیادہ ہے۔ تقریباً 150، 200 فٹ تو زیادہ ہی ہے اے ڈونگا۔ واہ جی واہ، کیا بات ہے سرکار۔ گل کرو، ہتھاں نال کھدائی ہوئی اس نی، اور مڑی کے ہتھاں نال کس طرح اٹاں لگیاں جناب، انہاں کاریگراں نی گل۔ بہت خوبصورت، بہت خوبصورت۔ گل کرو جی، سے چرخی بنائی ہے جناب والا۔ بات ہے، تکو جی سرکار، پانی آئی گیا تے میں نا پانی بالکل قسم سے تکی سکنا، بالکل اگر کلوز کرو، بالکل صاف ہے۔ میں نا کیا بات ہے قسم سے۔ بالکل جناب، ماشاءاللہ۔ عرفان بھائی نا تساں تکو اک پرانی، بالکل اک 100، 150 سال پرانا جیہڑا کلچر سا نا، بالکل او دسیا۔ تے انہاں جناب جیہڑی مسجد پرانے وقتاں چ کیا ہونا سا، مسجداں اوپن ہونیاں سیاں۔ او مسجد وی انہاں بنائی۔ ہن جلنے مسجد نی سائیڈ، او اساں مسجد وی دسنے آں، تاں اس تو بعد جیہڑے کوئی دو چار سین رہنے، او اساں دسنے آں۔ ہاں جی، بالکل جناب، اساں کی کنواں چیک کرے ساں، تاں اساں کہ مسجد اساں دساں، تاں ماشاءاللہ جناب اذان نا وی ٹائم ہویا وا، تاں جناب میں کی بڑی خواہش سی کہ جناب جسا عرفان بھائی جناب دینے ہونے اذان، تاں جناب عرفان بھائی کی ریکویسٹ کرساں کہ اپنی جیہڑی انہاں مسجد بنائی، اج تو 100، 200 سال پرانی مسجد سٹائل انہاں بنائی۔ تے عرفان بھائی اساں کی آخنے سے ماشاءاللہ، تاں اساں کی اذان اک واری جناب۔ بالکل جناب، انشاءاللہ 70 سال تو بعد میں ہی اس دیہاڑے اتھے اذان دتی سی۔ تاں اج وی ماشاءاللہ اتھے جناب اذان دے کے تاں آواز بلند کرساں جناب، اللہ نے بسم اللہ کرو، اللہ نے صدا بلند کرو، ماشاءاللہ۔ الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. تے بالکل جناب مالا تساں تکی سکنے ہو، ماشاءاللہ اج تقریباً تکو کتنے سو سال بعد، کتنے صدیاں بعد جناب جلے عرفان بھائی جناب اللہ نی صدا جلے بلند کیتی تے عرفان بھائی تساں کس طرح محسوس ہویا جلے اذان اتھا دتی پہلی؟ یقین کرو بھائی، سب تو پہلے جلے اتھا مسجد بنائی ہے نا، تے اولے ماڑی خوشی نی انتہا نہیں سی، گھرے نالوں می مسجد نی زیادہ خوشی ہے کہ اللہ نے گھر دوبارہ آباد کیتا۔ تے فیلنگ ایسی ہے جناب، اذان دینی ہوں نا کہ یقین کرو میں بیان نہ کری سکنا کہ کتنا زیادہ میں خوشی محسوس ہونی ہے جلے میں اللہ نے ذکر کی اتھا بلند کرنا ہوں۔ تے بالکل اے جڑا مسجد نا سٹرکچر اگر اساں تکنے پے آں تے اے تساں کی کس طرح آئیڈیا آیا کہ اے سٹرکچر تساں کدھر تکیا سا تے کس طرح صحیح ہے؟ جناب، اے جا سٹائل بنتے آئے، میں اپنے ذہن نے مطابق سوچی کے نا، ٹھیک ہے، تے بنایا۔ اور اس پر میں ایکسٹرا کم اے کیتا مسجد پر کہ گارا لائی نا، اس تو بعد اسی سیمٹاں نی باہروں جناب لیپ لایا، تاکہ انشاءاللہ وہ ڈیم وچ اے بچی جائے جناب والا۔ گھر بھاویں تباہ ہو جائے کوئی نہیں، لیکن اللہ نے اے گھر بچی جائے۔ ٹھیک ہے۔ تے جلا ہن عنقریب جلا پانی ایسی تے اے جڑا ایریا اے سارا ڈوبی جانا۔ بالکل جناب، جس جگہ تساں کھلتے ہو اتھے 50، 60 فٹ اچا پانی ہوسی۔ ٹھیک، یعنی کہ بہت ہائٹ۔ بہت ہائٹ ہوسی اتھا پانی، بہت گہرا پانی ہوسی۔ تے جلا ختم ہوسی تے پھر جلا دوبارہ ختم ہوسی تے کھوہ تے کچھ بھی نہیں ہون لا۔ مسجد دیاں دیواراں اگر ٹہی پیاں تے اتھے اساں دوبارہ جناب گارا لائیں ساں، گارا تے بٹے ساڑے کول ہی موجود ہیں جناب، دوئے چیزاں۔ دوبارہ سٹرکچر ساڑا مہینے نے اندر اندر کھڑا ہو جاسی۔ تے بالکل عرفان بھائی، جیڑا تساں مثلاً اساں جتنے ویورز تکنے، تساں ماشاءاللہ اساں تساں نے بہت بڑے فین ہیں، خوشی بھی ہونی۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، تساں اساں نی کوئی ویڈیو، اساں نی کوئی تکنے ہو یا کیا کوئی پیغام دینا چاہنے بھیناں؟ بالکل جناب، تساں نیاں کچھ ویڈیو جلے میں یوٹیوب کھولنا اچھنیاں نے، ٹھیک ہے۔ تے ویڈیو وچوں میں تساں کی مثال ہے جاننا ساں بھائی عثمان اعظم آفیشل تساں نے چینل نا ناں، ایہہ گل ہے۔ تے تکنا رہنا، تساں وی رونق میلہ لایا ہونا ہے۔ اور جتنے نے ویور پہ تکن لگے ہو، ماشاءاللہ ماڑے ویور وی تکنے ہو، بالکل۔ انہاں کی ماشاءاللہ سپورٹ کرو، بڑے اچھے مخلص ایک نفیس انسان ہیں جناب، میں ملاقات کیتی، بڑی خوشی ہوئی۔ قسم سے ملی تے اتنی عرفان بھائی خوشی ہوئی کہ اگر ایک ہونا کہ یوٹیوبر دوئے یوٹیوبر کو جیلس کرنا، جی، جی، جی۔ پر قسم سے جلا میں تساں نے کنٹینٹ تکنا نا، میں کتنی بار گھر بھی گل کرنا کہ عرفان بھائی نے جڑا کنٹینٹ آنا ایک الگ ہے اور بہت ہی اس کنٹینٹ وچ سکون ہے۔ بالکل جناب، جس طرح بیان ہے یوٹیوبر دوئے یوٹیوبر کو جیلس کرنا، تساں ماڑے کول آئے ہو، اس نا مطلب تساں ایک اچھے اور نفیس انسان ہو کہ تساں اے نو سمجھنے کہ میں بھی یوٹیوبر ہاں، میں کیاں جاں اس نے کول۔ تاں کوئی عزت ذلت اللہ نی ذات ہے۔ اج میں واں، کل ہور آئی جاسی کوئی، ٹھیک ہے۔ اے اتار زندگی نا اتار چڑھاؤ ہے۔ زندگی نا عروج زوال ہے۔ ساڑے تو پہلے بادشاہ نہیں رہے، تے اساں کیا شاہ؟ سکندر چلا دنیا سے دونوں ہاتھ خالی۔ سکندر جے بادشاہ خالی ہاتھ گئے، تاں دنیا فتح کیتی سی۔ ایہہ گل ہے جناب، اساں تو کچھ بھی نہ، کچھ بھی نہ انہاں نے مقابلے۔ تے بالکل آخر پر کیا پیغام دیسو جناب، جتنے بھی تساں نے بندے؟ میں ایہہ آکھساں جناب، سارے تکنے لے خوش باش رہو، سلامت رہو، جتنے آزاد کشمیر نے یوٹیوبر آئی رہے ہیں، انہاں کی دلاں نال سپورٹ کرو اور اچھا جڑے کم کری رہے ہیں جناب، انہاں کی اپریشیٹ کرو۔ اللہ پاک تساں نیاں مشکلاں آسان کرن، اللہ پاک اساں وی سلامت رکھن کہ اساں تساں انٹرٹینمنٹ کرنے رہو۔ تو جڑا سو میں کل ویڈیو سو تکی سی، اسی جناب سو دسیا کہ میں عنقریب ایک بہت بڑا سرپرائز دینے والا، تو او کیا کوئی سسٹم ہے؟ سرپرائز جناب، ایک تے اے ہے کہ میں بکروالا نال دوبارہ اپنا گھوڑا ہی نکیا تے سفر سٹارٹ کرساں۔ اے جناب والا سب تو بڑا سرپرائز ہے۔ اور بھی ماشاءاللہ ہوئی سکنا اللہ تعالیٰ نی ذات نی طرفوں کوئی کنٹینٹ میں آنی رہیا واں، حالے میں ذکر کرنا بہتر نہ سمجھنا۔ جا۔ تے بالکل ماشاءاللہ تکو جی، ماشاءاللہ اساں کی سارا سسٹم دسیا، عرفان بھائی نال ملی تے اتنی خوشی ہوئی، تے انہاں جناب کافی اچھے پیغام تو سب تو تکو کہ سب تو اگر اچھا میسج جڑا انہاں تکو ایک اللہ نی صدا ایک بالکل ویرانے وی دتی، اور اللہ نی جڑا صدا بلند ہونی تے میں نے کیا ہی بات ہے۔ جا، جا، جا۔ تے بالکل جناب سو سارا مول دسیا۔ اج دی ویڈیو امید کرنا کہ ماڑے بھیناں بھرا کی لگی ہوسی بڑی سوہنی۔ اگر زندگی وفا کیتی جناب سن سامنے اسے طرح نئے نئے ولاگ سن سامنے حاضر ہوساں۔ تب تک اپنے میزبان عثمان اعظم کی اجازت دسو، اللہ سوہنے نے حوالے۔ بہت شکریہ۔